حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم جن جي شان ۾ گستاخي ڪندڙ ڀارت جي حڪمران جماعت جي ترجمان هندو انتها پسند بي جي پي اڳواڻ نوپر شرما ۽ نوين ڪمار خلاف جماعت قادريه عليميه جي اڳواڻ مولانا عبدالقيوم قادري ۽ پاڪستان خاصخيلي اتحاد جي طرفان محمد يعقوب خاصخيلي، اعجاز خاصخيلي، منظور خاصخيلي، نثار احمد خاصخيلي، امير بخش خاصخيلي سميت علائقي جي سياسي سماجي اڳواڻن سميت وڏي انگ ۾ رهواسين شرڪت ڪئي. ريلي ڄام ڪنڊي جي مک رستن کان ٿيندي حيدر چوڪ تي پهتي جتي اڳواڻن خطاب ڪندي چيو ته حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم جن جي شان ۾ ڀارت جي حڪمرانن حڪمران جماعت جي ترجمان ۽ هندو انتها پسند تنظيم بي جي پي اڳواڻ نوپر شرما ۽ نوين ڪمار جي گستاخي ڪرڻ واري عمل بعد سموري دنيا جي مسلمانن جي دل آزاري ٿي آهي، انڊيا جي سفير کي فورن نيڪالي ڏني وڃي، انڊيا جي مصنوعات جو ملڪي سطح تي بائيڪاٽ ڪيو وڃي.